إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان وسلم تسليما كثيرا أما بعد فيا أيها الناس أوصيكم ونفسي بتقوى الله تعالى يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون أيها المسلمون روى مسلم في صحيحه عن ابن شماسة المهري قال حضرنا عمرو بن العاص وهو في سياقة الموت فبكى طويلا وحول وجهه إلى الجدار فجعل ابنه يقول يا أبتاه أما بشرك رسول الله صلى الله عليه وسلم بكذا أما بشرك رسول الله صلى الله عليه وسلم بكذا قال فأقبل بوجهه فقال إن أفضل ما نعد شهادة أن لا إله إلا الله وأن محمدا رسول الله إني كنت على أطباق ثلاث أي أحوال ثلاثة لقد رأيتني وما أحد أشد بغضا لرسول الله صلى الله عليه وسلم مني ولا أحب إلي أن أكون قد استمكنت منه فقتلته فلو مت على تلك الحال لكنت من أهل النار فلما جعل الله الإسلام في قلبي أتيت النبي صلى الله عليه وسلم فقلت ابسط يمينك فلأبايعك فبسط يمينه قال فقبضت يدي قال ما لك يا عمرو قال قلت أردت أن أشترط قال تشترط بماذا قلت أن يغفر لي قال أما علمت أن الإسلام يهدم ما كان قبله وأن الهجرة تهدم ما كان قبلها وأن الحج يهدم ما كان قبله قال وما كان أحد أحب إلي من رسول الله صلى الله عليه وسلم ولا أجل في عيني منه وما كنت أطيق أن أملأ عيني منه إجلالا له ولو سئلت أن أصفه ما أطقت لأني لم أكن أملأ عيني منه ولو مت على تلك الحال لرجوت أن أكون من أهل الجنة ثم ولينا أشياء ما أدري ما حالي فيها يعني ولايته على مصر ثم قال فإذا أنا مت فلا تصحبني نائحة ولا نار فإذا دفنتموني فشنوا علي التراب شنا ثم أقيموا حول قبري قدر ما تنحر جزور ويقسم لحمها حتى أستأنس بكم وأنظر ماذا أراجع به رسل ربي أيها المسلمون في قصة هذا الصحابي تظهر قيمة محاسبة النفس التي هي يتصفح وتفكر الإنسان في ليله ما صدر من أفعال نهاره فإن كان محمودا أمضاه وأتبعه بما شاكله وضاهاه وإن كان مذموما استدركه إن أمكن وانتهى عن مثله في المستقبل قال تعالى يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون فيوم غد قريب ويوم القيامة آت لا محالة والعبد واقف بين يدي الله ولا بد والله جل وعلا محاسبه وسائله عما قدم في هذه الحياة فكان من الخير للإنسان أن يحاسب نفسه قبل أن يحاسب وأن يزنها قبل أن يزن
وأن يهيئها للعرض على الله جل وعلا، فصلاح القلب بمحاسبة النفس، وفساده بإهمالها والاسترسال معها. ولقد كان السلف الصالح يعتنون في مسألة محاسبة النفس في إيمانهم وفي أوقاتهم. قال ابن أبي مليكة رحمه الله تعالى: أدركت 30 من أصحاب النبي صلى الله عليه وسلم كلهم يخاف النفاق على نفسه، أخرجه البخاري في صحيحه. وقال ابن مسعود رضي الله عنه: ما ندمت على شيء ندم على يوم غربت شمسه اقترب فيه أجلي ولم يزد فيه عملي. قال الحسن رحمه الله تعالى: أدركت أقواما كانوا على أوقاتهم أشد منكم حرصا على دراهمكم ودنانيركم. ولهذا فإن من أمضى يومه في غير حق قضاه، أو فرض أداه، أو مجد أثله، أو حمد حسنه، أو خير أسسه، أو علم اقتبسه، فقد عق يومه وظلم نفسه ويومه. قال صلى الله عليه وسلم: اغتنم 5 قبل 5، شبابك قبل هرمك، وصحتك قبل سقمك، وغناك قبل فقرك، وفراغك قبل شغلك، وحياتك قبل موتك. إن شاء الله خطبتنا اليوم في محاسبة النفس. يزاريو የኹጥባ ርዕስ የሚሆነው ያው ነፍሳችንን ሒሳብ ማድረግና መመርመር በየሰዓቱ መፈተሽ እንደሚገባ ለማስታወስ ይሆናል ማለት ነው። በቅድሚያ እናንተንም እኔም ነፍሴንም አላህ Subhanahu Wa Ta'ala በመፍራት ላይ ያው አደራላለሁ። ያ አዩሃ الذين آمنوا ብሏል አላህ Subhanahu Wa Ta'ala፣ እናንተ ያመናችሁ ሰዎች ሆይ ኢተቁላህ፣ አላህን ፍሩ፣ ሐቅ ቱቃቲህ፣ ተገቢ የሆነን ፍርሃት ፍሩት። ወላ ተሙቱነ ኢላ ወአንቱም ሙስሊሙን፣ እናንተ ለአላህ Subhanahu Wa Ta'ala ታዛዦች ሙስሊሞች ናችሁ እንጂ እንዳትሞቱ ይላል አላህ። ከዛም በመቀጠል ያው ሙሐሰበተ ነፍስን ሒሳብ በማድረግ ዙሪያ ላይ አንድ ሐዲስ አለ። ትልቅ የሆነ ሐዲስ ሙስሊም ላይ የዘገቡት ሐዲስ ነው። في صحيح ابن شماسة المهري ያስተላለፉት ሐዲስ ነው እና የሐዲስ የሚያጠነጥነው ዐምር ኢብኑ አልዓስ አስመልክቶ የህይወቱን ታሪክ የተናገረበት ነው። ሽማሳ አልሐምሪ አልመህሪ የሚባለው حضرنا مع عمرو بن العاص، عمرو بن العاص የሚባለው ታላቅ ሰሐቢ وهو في سياقة الموت، ያው ሞት ጣረ ሞት ላይ ያው ሞት ቀርቦበት እያለ ከሱ ዘንድ ተገኘን ይላል። فبكى طويلا، عمرو በጣም አለቀሰ። وحول وجهه الى الجدار، አለቀሰና ወደ ግድግዳው ፊቱን አዞረ። ከዛ በኋላ የሱ ልጅ ምን አለ? ابنه يقول: يا أبتاه، أباتي هوي، أما بشرك رسول الله صلى الله عليه وسلم بكذا؟ أما بشرك رسول الله صلى الله عليه وسلم بكذا؟ يا الله ملكتني عليه الصلاة والسلام بندي هاينة نجر على بسروا من ديلانتا من دنهم ياسلك سهل. كذابوا على فيتون زور درجنا عمر من على إن أفضل ما نعد شهادة أن لا إله إلا الله وأن محمدا رسول الله. ያው ከምናዘጋጀው ነገር ለአኺራችን ከሚሆነው ያው የተውሂድ ቃል ነው። ላ ኢላሃ ኢላላህ ሙሐመድ ረሱሉላህ የሚለው ትልቁ ቃል ነው። ይሄንን ነው ከምናዘጋጀው ሁሉ በጣም አፍضሉ። ነገር ግን አለ ኢኒ ኩንቱ አላ አጥባቂን ሰላሲን፣ እኔ 3 ዘመናቶችን 3 እርከኖችን አለፍያለሁ ይላል በህይወት ዘመኔ ማለት ነው። የመጀመሪያው ዘመን ለቀድ ረአይቱኒ ወማ አሐዱን አሸደ ቡግዳን ለረሱሊላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከመስለሙ በፊት ማለት ነው። ለነብያችን ዐለይሂ ሰላቱ ወሰላም እንደኔ በጣም ብርቱ የሆነ ጠላት አልነበረም። ሚኒ ከኔ የበለጠ ወላ አሐበ ኢለየ አን አኩነ ቀድ እስተምከንቱ ሚንሁ ፈቀተልቱሁ፣ ሁኔታዎች ተመቻችተውልኝ ብገድለው ከኔ ዘንድ በጣም ተወዳጅ አልነበረም ማለት በጣም ለመግደል ነበር የምፈልገው አለ እና በዛ ሐል ላይ በዛ ባህሪ ላይ ብሞት ኖሮ ለኩንቱ ሚን አህሊ النار፣ የእሳት ሰው ሆን ነበር፣ የጀሃነም ሰው ሆን ነበር አለ። ከዛ በኋላ ያ አለፈና
فلما جعل الله الإسلام في قلبي الله سبحانه وتعالى سلمنان بلبي ውስጥ አስገባልኝ ከዛ ወደ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መጣው ከዛ በኋላ እጅህን ዘርጋልኝ አልኳቸው አለ ቃል ኪዳን ልግባልህ አልኳቸው የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም ቀኝ እጃቸውን ሲዘረጉ እኔ እንደገና ሰበሰብኩ እጄናል ምንድነው የሰበሰብክበት ምክንያት ያ አምራል አረቱ አን አሽተሪ የሆነ መስፈርት ላስቀምጥ ነው ይሄ መስፈርት መሟላት አለበት ምንድነው አሉት ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያው አላህ Subhanahu Wa Ta'ala የሚመራኝ ከሆነ ነው ቃል መገባል እንጂ እንዲሁ ዝም ብዬ ቃል አልገባም ማለት ከዛ በኋላ ረሱል ምን አሉት አማ ዓሊምተ አን الاسلام አላወቅም እንደ እስልምና يهدم ما كان قبله ከዚህ በፊት የነበረውን ሁሉ ወንጀል ሽርኩን ሁሉ እንዳለ የሚያጠፋና የሚደመስስ መሆኑን አላወቅም እንደ ያሉት وان الهجره تهدم ما كان قبلها ለአላህ ብሎ ለዲን ብሎ መሰደድ አገርን ለቆ መሄድ ከዚህ በፊት ያለን ወንጀል እንደሚሰርዝ አታውቅም وان الحج يهدم ما قبله ሐጅም ከዚህ በፊት ያለን ወንጀል ሁሉ የሚሰርዝ መሆኑን አታውቅም ማለት ይሄ ሁለተኛው የህይወት ዘመኔ ነው አለ ከዛ እንደገና قال من على وما كان احد احب الي من رسول الله እና ይሄ እስልምና ከተቀበልኩ በኋላ ከነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የበለጠ እመወደው አልነበረም ማለት ያን ያህል ስጠላቸው የነበሩት የአላህ መልእክተኛ ከሳቸው የበለጠ ደግሞ መወደው አላገኘውም ማለት ወላ አጀለ في عيني منه ከረሱል የበለጠ ለአይኔ ትልቅ ቦታ የሚሰጠው አካል አልነበረም ማለት وما كنت اطيق ان املا عيني منه اجلالا له ከማላቂና ከማክበሬ የተነሳ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ባይኔ ሞልቼ አላያቸውም ነበር አለ በጣም ኢጅላል ክብር ለመስጠቴ ማለት እና በዚህ አይነት ሐል በሞት ኖሮ ለረጃውቱ አና አኩነ ሚን አህል ጀነ የጀነት ሰው ሆናለሁ ብዬ ተስፋ አደርገ ነበር አለ ከዛ በኋላ ያ ሁሉ አለፈ ረሱልም ሞቱ እኛም ቆየን ثم ولينا اشياء ما ادري ما حالي فيها يعني ولايته على مصر በግብጽ ሐላፊ ሆኖ ተሾመ የተለያዩ ስልጣኖችን ተሰጠው አሁን ያለው ሁኔታ ሐል በምን አይነት ሁኔታ እንደሆንኩኝ አላቅም ማለት ሰው ስልጣን ሲይዝ ደግሞ ብዙ ነገሮች ይከተላሉና ማለት ثم قال فاذا انا مت على መጨረሻ ሲናዘዝ እኔ ከሞትኩ فلا تصحبني نائحه ولا نار نائحه ማለት የሚሾ ወይም ደግሞ ለቅሶ ላይ መጮህ የተለያዩ ግጥሞች እንደ አይነት ነገር እንዳይጎዳኝ እሳትም እንደዚሁ እንዳይከተልኝ የጀይልያ ስርዓት فاذا دفنتموني فشنوا علي التراب شنا የቀበራችሁኝ ጊዜ ያው አፈር መልሱ ثم اقيموا حول قبري ከዛ በቀብሬ ዙሪያ ቆዩና ቁማችሁ ቀድረማቱን ሐሩ ጀዙሩን ويقسم لحمها ልክ አንድ ከብት ማነው ግመል ታርዶስ ከሚከፋፈል ያለውን ያን ሰዓት ጊዜ እዛ ቁማችሁ ዱዓ አድርጉልኝ ምን አለ حتى استانس بكم وانظر ماذا اراجع به رسول ربي በእናንተም ደስተኛ እንደሆን ከዚህ ዱዓ ስታደርጉልኝ وكذلك ለጌታዬም ደግሞ መመልሰው መልስ ለጌታዬ መልእክተኛ ማለት ነው ለዚህ ለሚጠይቁት ሁለት መላእክቶች ለነሱም እንደዚሁ ያንን እስከመመለከት ቆዩ ብሎ ይሄን ኑዛዜ ተናዘዘ ይባላል ايها المسلمون ይህ ሐዲስ የሚያስረዳን في قصه هذا الصحابي تظهر قيمه محاسبه النفس ነው በዚህ ሐዲስ የምንረዳው ነፍስን መመርመር እንደሚገባ ሐላችን ባህሪያችን በመላእክት ላይ እንደሆነ ማየትና መመልከት እንደሚያስፈልግ ነው ይሄ እንግዲህ ቀን የሰራነውን ስራ ሌሊት የሰራነውን ስራ ቀን መመርመር ቀን የሰራነውን ስራ ማታ መፈተሽ መልካም ስራዎችን ከሰራን አላህን ማመስገን ከዛ የበለጠ ደግሞ መልካም ስራ ለመስራት መዘጋጀት ያጠፋናቸው ጥፋቶች ካሉ ደግሞ እነዛን ለማስተካከል መዘጋጀት ያስፈልጋል ማለት አላህ Subhanahu Wa Ta'ala በተከበረው ቁርአን ምን ይላል ያ አዩሃ الذين آمنوا እናንተ ያመናችሁ ሰዎች ሆይ እተቁላህ አላህን ፍሩ ወልተንዙር ነፍሱን ما قدمت لغد ያስቀደመችውን ትመልከት ነፍስ ማለት ለነገ ምን እንዳስቀደመች ማለት ወተቁላህ ኢነላህ خبير بما تعملون አላህን ፍሩ በምትሰሩ ስራ አላህ Subhanahu Wa Ta'ala ውስጣዋቂ የሆነ ጌታ ነው ያንዳንዷን በግልጽም ምን ሰራትም ይሁን በስውር
من سراتن الله سبحانه وتعالى يوقوال مالن فيوم غد قريب نجم يبالو إقامة كان ركن داي مثلا كربناو ويوم القيامة آتي لا محالة إقامة كان مجنو منم ترتر يلو والعبد واقف بين يدي الله ولا بد باروج كالله سبحانه وتعالى فيت مقرباتشو مقوماتشو منم ما يقر قدائنو والله جل وعلا محاسبه وسائله الله طياقياتشن نو مرمارياتشن نو بهيوتاتشن ياسالفنون سرا فكان من الخير للإنسان أن يحاسب نفسه قبل أن يحاسب سلذي حساب كما درقوا في يسولش كزيو راس ممرمرو لسو خير ነው ማለት ከመመዘኑ በፊት ከወዲሁ መመዘን አለበት ራሱ ማለት ከአላህ Subhanahu Wa Ta'ala ፊት በሚቀርብበት ጊዜ ለሚመልሰው መልስ ከወዲሁ መዘጋጀት አለበት ማለት ለምን فصلاح القلب بمحاسبة النفس የልብ መስተካከል የልብ ጥሩነት ነፍስን በመመርመር ነው وفساده بإهمالها والاسترسال معها የልብ መበላሸት ማለት ደግሞ ከምርመራና ከሂሳብ ቸልተኝነት ማሳየት ወንጀል እየፈጸመ በዛው መቀጠል ይሄ ልቦናን የሚያበላሽ ነገር ነው ለዚህ ነው እንግዲህ ሰለፎቻችን ቀደምቶቻችን ነፍስን ሂሳብ በማድረግ ዙሪያ ላይ ትኩረት ይሰጡ ነበር ኢማናቸውን ይፈትሹ ነበር ወቅታቸውን በምን እንደሚያሳልፉት ይፈትሹ ነበር ابن أبي مليكة رحمه الله تعالى من إلال أدركت 30 من أصحاب النبي صلى الله عليه وسلم كنبي صلى الله عليه وسلم بالدربوች 30 የሚሆኑ ሷሃቦችን አግኝቻለሁ ደርሼባቸዋለሁ كلهم يخاف النفاق على نفسه ሁሉም ለነፍሳቸው ንፍቅናን ይፈሩ ነበር ሙናፊቅነትን ማለት ይሄ እንግዲህ በጣም ትልቅ የሆነ ባህሪ ነው አንድ ሰው ራሱን መጠርጠር እንደው ንፍቅና ይኖርብኝ ይሆን ብሎ መጠርጠር ማለት ራሳችንን ማመጻደቅ ምንም የሚጠቅመን ነገር ስለሌለ ማለት وقال ابن مسعود رضي الله عنه ابن مسعود ደግሞ ምን ይላሉ ما ندمت على شيء ندمي على يوم ምንም የምጸጸትበት አንድ ቀን አሳልፌ የምጸጸትበት አንድም ነገር የለም غربت شمس ፀሐዩ የጠለቀችበትን ቀን ማለት ነው اقترب فيه አጀሌ ወይም ደግሞ እድሜ የቀረበበት የሆነ ወለም يزيد فيه عملي ስራዬ ሳልጨምርበት خير ስራ ሳልጨምርበት ያሳለፍኩት ሰዓት እና ያሳለፍኩት ደቂቃ ይሄ ነው የሚያጸጽተኝ ይላል የሚያስነድመኝ ማለት قال الحسن البصري رحمه الله تعالى حسن البصري ደግሞ ምን ይላሉ አድረክቱ አቅዋመን ሰዎችን አግኝቻለሁ كانوا على اوقاتهم اشد منكم ለወቅታቸው ለጊዜያቸው በጣም ብርቱ የሆኑ ሰዎች ለጊዜያቸው ትኩረት የሚሰጡ የሚያስቡ ሂርሶን ከፍተኛ የሆነ ጉጉት ያላቸውን ሰዎች አግኝቻለሁ على حرصا على دراهمكم ودنانيركم ይላል እናንተ ለብራችሁና ለገንዘባችሁ ማለት ነው ጉጉትና ፍላጎት ካላችሁ የበለጠ የበረታ ለጊዜያቸው ማለት ለወቅታቸው በጣም ጉጉት ያላቸው ጊዜያቸውን ለመጠቀም በዛ ሰዓታቸው ኸይር ስራ ለመስራት የሚጓጉ ሰዎችን አግኝቻለሁ ይላል ولهذا فإن من أمضى يومه في غير حق قضاه أو فرض أداه بذي مكنيات እያንዳንዱ ሰው የሆነ ሐቅ ነገር የሰውም ሐቅ ሊሆን ይችላል የአላህም ሐቅ ሊሆን ይችላል ሳይወጣ ያን ነገር ሳይፈጽም ያለፈበት ቀን አው መጅሊን አثله ወይም ደግሞ ልቅና ተጨማሪ የሆነ ልቅና የሚያገኝበት አው ሐምድን ሐሰለ ወይም ደግሞ የሚያስመሰግን የሆነ ነገር ከአላህ ዘንድ ማለት ነው የሆነ ተግባር ሳይሰራ ያሳለፈበት አው ኸይሪን አሰሰ ወይም ደግሞ መልካም ነገር ሳይመሰርት ሰደቀተን ጃሪያ ሊሆን ይችላል አው ዒልምን እክተበሰው ወይም ዕውቀት የሚቀስመው ዕውቀት ሳይቀስም ጊዜውን ያሳለፈ ከሆነ ፈቀደ አቀ የውመሁ ያንን ቀኑን ቆርጦታል በቃ ትርጉም አልባ አድርጎታል ማለት وظلم نفسه ويومه ነፍሱንም ቀኑንም በድሏል ይሄ ሰው እና ያ ጀማዓተ ሙስሊሚን ልናስብበት ይገባል ማለት ጊዜያችንን ወቅታችንን የተሰጠንን እድሜ አላህ በሚወደው ስራ ልንጠቀምበት ይገባል ነፍሳችንን ሒሳብ ማድረግ አለብን የመጨረሻ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም በሐዲሳቸው ምን ይላሉ اغتنم خمسا قبل 50 ይላሉ አምስት ነገር ከመምጣቱ በፊት አምስት ነገሮችን اغتنم
ኸይር ነገር ስራባቸው ማለት አጅር አግኝባቸው ተጠቀምባቸው አንደኛው ምንድነው ሸባበከ ቀብለ ሐረሚክ ወጣትነትህን ማለት ወጣት ሆኖ ሁሌ መቆየት የለም ሁሌ መኖር አይኖርም ምን ይመጣል እርጅና ይመጣል ሽምግልና ይመጣል አሮጌነት ይመጣል ያን ጊዜ ደግሞ በወጣትነታችን እንደምንሰራው አይነት ስራ መስራት አንችልም ሽማግሌ ከሆነ በኋላ ስለዚህ ወጣት ሆነን ኸይር ስራ መስራት ይኖርብናል ዒልምን በወጣትነት ነው ጂሃድን በወጣትነት ነው የተለያዩ ኸይር ስራዎች hatta ዱንያ እንኳን የሚያምረው በወጣትነት ነው ተሯሩጦ አንድ ሰው ገንዘብ ሊያገኝ የሚችለው በወጣትነቱ ነው ስለዚህ ወጣትነትን ተጠቀም ይላል ሁለተኛው ወሲሐተከ ቀብለ ሰቀሚክ ይላል ከመታመም በፊት ህመም በሽታ ከመምጣቱ በፊት ጤንነትን ተጠቀም ይላል ይሄ ጤንነት የሚባለው ትልቅ ጸጋ ስለሆነ ማለት ከታመምን እኮ እንደዚህ መጠን መስገድ እኮ ሶላት الجماعه አንችልም ከታመምን እኮ ወደ መስጂድ ዒልም መታዓለም አንችልም ከታመምን እኮ hatta ዱንያ ስራችን መስራት አንችልም በአግባቡ ማለት ስለዚህ ጤንነት ትልቅ የሆነ ጸጋ ስለዚህ ተጠቀሙበት ይላሉ ጤንነታችሁን ከመታመማችሁ በፊት ሶስተኛ ወጊናከ ቀብለ ፈቅሪክ ሀብትህንም ተጠቀምበት ድህነት የሚባለው መጥቶ ሳይወርሰን ማለት ሀብት ያለን ሰዎች ኸይር ስራዎችን በመስራት ልንጠቀምበት ይገባል ለምን አላህ ያንን ገንዘብ እንዴት አድርጎ እንደሚያጠፋው አይታወቅም ወጊናከ ቀብለ ፈቅሪክ ከዛ ወፈራገከ ቀብለ ሹግሊክ አሉ ደግሞ ይሄ ደግሞ ጊዜንና ወቅትን በተመለከተ ነው ጊዜንም ተጠቀም ጊዜ ካለ ቀብለ ሹግሊክ በተለያየ በዱንያ ሐጃ ከመጠመድ በፊት ማለት የዱንያ ሐጃ ሰፊ ሆነ የዱንያ ሐጃ ካሰብን እዛ ውስጥ ከገባን ወደ ኸይር ስራ ወደ ዒልም ወደ ተለያዩ ኸይር ስራዎች ለመምጣት ሊያስቸግረን ይችላል ስለዚህ ጊዜን ተጠቀምበት ይላሉ የመጨረሻው ምክራቸው ወሐያተከ ቀብለ መውቲክ ከመሞት በፊት ህይወትን ተጠቀምበት በህይወት እያለን ነው ሶላት መስገድ የሚቻለው ከሞትን በኋላ ተመልሰን ሶላት መስገድ አንችልም ከሞትን በኋላ ሰደቀተን ጃሪያ እናድርግ ብንል አንችልም ከሞትን በኋላ ጂሃድ የሚባለው ነገር አይገኝም በቃ አለቀ ሰዓቱ ተቆረጠ ማለት ነው ስለዚህ በእነዚህ ነገሮች ልንበራታ ይገባል اللهم وفقنا لاغتنام الاوقات في الباقيات الصالحات وحبب لنا فعل الخيرات وبغض المنكرات يا رب العالمين اقول قولي هذا واستغفر الله لي ولكم فاستغفروه انه هو الغفور الرحيم الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه وأشهد أن لا إله إلا الله تعظيما لشأنه وأشهد أن نبينا محمدا عبده ورسوله الداعي إلى رضوانه صلى الله عليه وعلى آله وأصحابه وأعوانه وسلم تسليما كثيرا أما بعد أيها المسلمون اتقوا الله تعالى الله سبحانه وتعالى انفروا واعلموا أن المسلم لا يزال بخير وإلى خير ما دام محاسبا لنفسه من حين لحين يسولج مالتنا بيساعته نفس حساب ما يدرك كهونا نفس ممرمر اسكهونا درس بخير لاي بملكام لاي كما هون أيوجد ماله ولكن المصيبة حينما تنعدم محاسبة النفس ያለው ሙሲባና መከራ ነፍስን መመርመር ስናቆም ነው فتمر الايام ቀናቶች ያልፋሉ ወሽሁር ወራቶች ያልፋሉ والأعوام አመታቶችም ያልፋሉ عليه ولم يقف مع نفسه ከነፍሱ ጋር ግን አልቆመም ሰውየው ሂሳብ አላደረገም وقفة محاسبة صادقة ትክክለኛ የሆነ ምርመራ አላደረገም يحاسبها عما مضى من العمر ያሳለፈውን እድሜ በምን እንዳሳለፈው መመርመር አልቻለም መመልከት አልቻለም ማለት وينظر ماذا قدم لغد ለነገ ደግሞ ከአላህ ፊት በሚቀርብበት ጊዜ ምን እንዳስቀደመ ይሄንንም መመልከት አልቻለም ይሄ ትልቁ ኪሳራ ማለት ይሄ ነው قال عمر بن الخطاب رضي الله عنه عمر ምን ይላሉ ትልቅ የሆነ ንግግር አላቸው حاسبوا انفسكم مرمروا نفسوቻችሁን መርምሩ
قبل أن تحاسبوا حساب كما درجاتوا بفيت كالله بيت راقتاتين قربن كما مرمراتين بفيت وزنوا أنفسكم نفساتكم مزنوا قبل أن تزنوا كما مزناتوا بفيت حساب الله ما يكر نجرنا ميزان فإنه أهون عليكم في الحساب غدا نجا مالتنا حسابه بتام قلال يهون الله تعالى كوديو مرمروا نفساتكم إلى أن تحاسبوا أنفسكم اليوم زاري نفساتكم كاستباتوا وتزينوا للعرض الأكبر لتلقوا يمن قربت كان كالله سبحانه وتعالى فيت لذا تشلماتوا تزغاجتاچو ቆዩ ይላል كما قال عز وجل الله بتكبروا القرآن እንደተናገረው ማለት يومئذ تعرضون لا تخفى منكم خافية إلى الله يومئذ ينكن تعرضون تقربالاችሁ لا تخفى منكم خافية تدباكي ምንም አትደበቅም ነው የሚለው አላህ Subhanahu Wa Ta'ala ለአላህ ሁሉም ነገር ግልጽ ትሆናለች ማለት ነው ስለዚህ ኢንሻአላህ ሁላችንም ከወዲሁ ራሳችንን መመርመር መዘጋጀት የቤተሰቦቻችን ጉዳይ የነፍሳችንን ጉዳይ የልጆቻችንን አስተዳደግ የምንሰራውን ስራ ከሐላል ነው ከሐራም ነው የምንሰራው ያንን ነገርስ ደግሞ ከሐላል ሰርቼ ደግሞ ለምንድን ነው ማውለው ብዙ ሂሳቦች አሉብን የውመል ቂያማ እና ለዚህ ከወዲሁ ልንዘጋጅ ይገባል ኢንሻአላህ هذا وصلوا وسلموا على نبيكم كما أمركم بذلك ربكم فقال إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما وقال صلى الله عليه وسلم من صلى علي صلاة واحدة صلى الله عليه بها 10 اللهم صل وسلم على عبدك ورسولك نبينا محمد وآل بيته الطاهرين وارض اللهم عن الخلفاء الراشدين وعن الصحابة أجمعين وعن التابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين وارض اللهم عنا معهم بمنك وإحسانك يا أرحم الراحمين اللهم أعز الإسلام والمسلمين واخذل من خذل الدين يا رب العالمين اللهم إنا نسألك الجنة وما قرب إليها من قول وعمل ونعوذ بك من النار وما قرب إليها من قول وعمل اللهم اغفر لآبائنا وأمهاتنا وإخواننا وأخواتنا أمواتا وأحياء يا رب العالمين وصلى الله على نبينا محمد وعاله وصحبه أجمعين